اور سرکار دی شان اچ سرکار دی نعت۔ اور آپ صلی اللہ علیہ وسلم نے اپݨے حدیثاں کوں خود وی بیان کیتے اور اڳاں حکم ہے جو میݙی ڳالھ سݨدے، میݙا فرمان سݨدے، اڳاں ہی بیان کرو۔ قل خوانی اچ کوئی حرام کم نہیں کیتے ویندے۔ قرآن پڑھیا ویندے، نعت پڑھی ویندی ہے۔ اور ݙیکھو اتنا عظیم صدمہ ہے، لیکن ایں عظیم صدمے واسطے جیلے ذکر خدا تھیندے، ذکر مصطفیٰ تھیندے، او دل دے اتے جیڑھا بوجھ ہوندے، وزن ہوندے، اوندے اچ ٻہوں ساری کمی آ ویندی ہے۔ حضرت سیدنا امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ، اے حسین پاک دے پتر ہن۔ میدان کربلا اچ اتنا عظیم صدمہ سامݨے آ، دشمناں نے اہل بیت اطہار نال جو بے ادبانہ رویہ، بے باکانہ گستاخی تے بے ادبی، حضور علیہ الصلوٰۃ والسلام دے خاندان کوں ذبح کر ݙتا ڳیا۔ اور صرف ذبح نہیں کیتا ڳیا، ول توہین کیتی ڳئی، بے ادبی کیتی ڳئی۔ لیکن ایں عظیم صدمے دے اتے صبر کرݨا وی عظیم ہستیاں دا کم ہے۔ اتنے عظیم صدمے دے اتے حضرت سیدنا امام زین العابدین نے اپݨے دل دا بوجھ، او وزن ہلکا کرݨ واسطے، سکون قلبی واسطے، دل کوں راحت ݙیوݨ واسطے مدینے پاک دی طرف سلام بھیڄے حضور دی بارگاہ اچ۔ ان نلت یا ریح الصبا یوما الی ارض الحرم، بلغ سلامی روضۃ فیہا النبی المحترم۔ امام زین العابدین فرمایا، اے ہوا، اے باد صبا، جیڑھی ݙیہاڑ توں مدینے پاک حاضر تھیویں، ان نلت یا ریح الصبا یوما الی ارض الحرم، حرم پاک دے اندر ونڄیں، بلغ سلامی، میرا سلام اوں بارگاہ پہنچا، فیہا النبی المحترم، جیڑھے حرم دے اندر نبی محترم دی ذات موجود ہے، یعنی میرا سلام حضور دی بارگاہ پہنچا۔ امام زین العابدین پئے فرمیندن، ان نلت یا ریح الصبا یوما الی ارض الحرم، فرمایا، اکبادنا مجروحۃ من سیف ہجر المصطفیٰ۔ حضور دی جدائی دے اندر ساݙے جگر کلیجے زخمی ہن، مجروح ہن۔ اور فرمایا، طوبیٰ لأہل بلدۃ، مبارک ہووے اوں شہر والیاں کوں، یعنی مدینے والیاں کوں مبارک ہووے، فیہا النبی المحترم، جیڑھے شہر دے اندر نبی محترم دی ذات موجود ہے۔